ترجمة
لكن کوشش کرے جے تسا دلاں وچ جا دتی تے وجواڑا ہو سکے جے تسا دلاں دے دروازے بند رکھے تے میں نہیں مجال آ چوری کرنے دا میں وی عادی نہ ہوں وڈ ہوندی نہ تھی ویلیاں دی ونڈ ہکو جیاں راندیاں نت نہیں ونڈ ہوندی نہ تھی ویلیاں دی ونڈ ہکو جیاں راندیاں نت نہیں کدی شاہ وی ہو محتاج ویندے نہ موجاں ہک کدی واندیاں نت نہیں اے حسن جوانی تے بخت دیاں پینکاں بیلی چڑیاں راندیاں نت نہیں اے بھرے ہوئے میلے ختم حیات ہوویں دن رل سنگتاں باندیاں نت نہیں لالے کدی کدی بانا ہوندا اے جڑا جتنا وی نظام آصف زرداری والا نا اودے وچ میرا کوئی ہتھ نہیں جی اے جتنی مہنگائی ہو گئی یا جو کچھ حالات ملک پاکستان دے انہاں نال اساں وی ورتنا جی اسی اٹھ پیندے رہن کوئی مسئلہ نہیں سی برداشت کرساں کیونکہ اسی وی اگو پاکستانی ہاں تے جڑے بوتے بیٹھے نو بھی ساڈے ہی بھران اللہ پاک انہاں خوش رکھے انہاں ملک دے صاحب نال ایک مرزا صاحب ذرا غور کرے زندگی دتیاں وی نہیں لبدے اے ہاسے ڈھونڈنے پوندے زندگی دتیاں وی نہیں لبدے اے ہاسے ڈھونڈنے پوندے سجن تاں دور دی گل ہے دلاسے وی ڈھونڈنے پوندے ضروری نہیں کہ ہر پیاسے دی قسمت وچ دریا دی من تے مرنا ہے کدی کدی دریاواں نو عابد پیاسے وی ڈھونڈنے پوندے زندگی دے وچ اوپرے اوپرے بھائی ٹرٹ ویندی اے ٹھیر کجا کاں توں اس لگی دے مان نہ کریے ٹرٹ ویندی اے ٹھیر کجا کاں توں اس لگی دے مان نہ کریے تے چنگا ہوندا اے وسدیاں ویلیاں وچ برے وقت تو لازمی ڈریے اکھی نال حیات میں ویکھی بیٹھا جیڑے بخت دے شاؤں وچ تریے اتھو کدی کدی چلو وی نہیں سجدا جڑی جاگ تو مٹکے بھریے چمکے تولے دے تے اجے تائیں نہیں بھول دے تھکے دیتے ہوئے ڈھولے دے جناب مرزا صاحب تواڈی نظر کیونکہ تسی بھی عاشق بابے بلے شاہ اسا وی آکھا وا سوا ایک نئی چیز اسی سن سائیں یہ بابے بلے شاہ دا کلام جی تھوڑا جیسا اپنے طریقے نال گایا امید ان شاء اللہ سو پسند ہوئے پر زوردار تاڑیاں مار چھوڑو اللہ پاک مہربانی
مہربانی جناب سب تو پہلے فرمائش جناب جی ساڈے بڑے پیارے تے محترم دوست نثار ہانگ کانگ تو جناب نیاز ہانگ کانگ تو اشفاق ہانگ کانگ تو جی انہاں دی فرمائش جی نہیں آیا اور انہاں دی نظر ہی کرے سن جی تے اس تو بعد بعد دوڑا بعد نیکسٹ انشاءاللہ فرمائش Bye.
مهرباني جناب حضرت رب زائدہ بہت شکریہ ایک ماہ بعد اور گانے دے وچ گل یاد آندی بھائی کوئی ہور پابندی لیندے رہے میں دی طرف فیرنگ تے کوئی پابندی نہ نے بے شک ایک آدھ ماہ بھی لگا بجے میں معاف کر چھوڑے سے انشاءاللہ میری طرف کوئی پابندی نہیں تے اللہ پاک سو خوش رکھے ایک چھوٹی جی گل ہے ناراض نہ ہوے مہمان کر کے برداشت کرے کیوں نہ کہ ماں کی پوندی ہے سنگت امیران دی چنگے سجن نمانے ہوندے ماں کی پوندی ہے سنگت امیران دی چنگے سجن نمانے ہوندے تے سونا کرس جوابے اس نالو چنگے پتل دے گانے ہوندے تے جاوید غریب جفا نہیں کردے بھاوے ڈھیر الانے ہومن تے وڈے لوگ امرود تے پھل وانگوں وچوں اکثر گانے ہوندے ایک ریڈی آلے تھا نا جی ریڈی بچے دا پہ فروٹ امرود بیچن لگ پہ تے گاہ کیا اس آنکھ بھئی یار ایک امرود دا پیس ماندے اس آنکھ پیس تا تاں پہ ویسی ایک سو پہن دیا اس آنکھ سو کے گن کے پورے دیتے جی امرود ایک اس آنکھ کٹ کے ہوتے نالے لون مرچ ساتھ کے اخبار دے ہوتے رکھ دیتا گاہ تھوڑے جا چاہ کے پریرے گیا اس جدو کیڑا امرود کھولا دے وچو کیڑا نکلا ਉੱਥੇ ਅਮਰੂਦ ਠੱਪ ਦਿੱਤਾ ਉਸਨੇ ਵਾਪਸ ਆ ਕੇ ਉਸਾਂ ਕਿੱਲਾ ਦੇਣ ਲੱਗ ਪਿਆ ਰੇੜੀ ਵਾਲਾ ਯਾਰ ਇਹ ਮੈਂਡਾ ਤੂੰ ਕੀ ਕੀਤਾ ਉਹ ਅਗੋ ਪਠਾਣ ਕੀ ਹੋਇਆ ਉਹ ਯਾਰ ਇਹ ਅਮਰੂਦ ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਤਾਂ ਕੀੜਾ ਨਿਕਲ ਆਇਆ ਇਹ ਰੋਜ਼ ਤਾਂ ਕੀ ਹੋਈ ਇਹ ਆਪਣਾ ਆਪਣਾ ਮੁਕੱਦਰ ਕਾ ਬਾਤ ਹੈ ਪਹਿਲੇ ਇੱਕ ਆਦਮੀ ਆਇਆ ਉਸਕਾ ਮੋਟਰਸਾਈਕਲ ਨਿਕਲਾ ਤੁਹਾਡਾ ਕੀੜਾ ਨਿਕਲਾ ਤੇ ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਮੁਕੱਦਰ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ ਆਦਰ ਗੱਲ ਬਰੀ ਕੋਸੀ ਜੰਗਲੀ ਲੈ ਜਾ ਤੋ ਸਵਾ ਅੱਛਾ ਇਹ ਤੋ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਪਰਦੇਸ ਦੀ ਦੋਸਤ ਹਨ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਯਾਰੀਆਂ ਵੀ ਹੋਈਆਂ ਇਹ ਵਾਰ ਮਿਲ ਕੇ ਨਾ ਟੁਰਨ ਤਵਾ ਜ਼ਰਾ ਅਰਮਾਨ ਲੱਗਦਾ ਜੀ ਉਸ ਨਜ਼ਰ ਇੱਕ ਗੀਤ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕਰਨਾ you
اجي سوا بطيئة نظر آسان پہلی گلی چوئی لیفٹ ہو بجنا
ਮੈਂ ਕਿ ਬਜ਼ੁਰਗੋ ਤੁਸੀਂ ਤਾਂ ਬਿਲਕੁਲ ਵਾਕਿਆ ਉਹ ਕੰਮ ਕਰ ਛੋੜਾ ਜਿਹੜਾ ਸਾਡੀ ਸੋਚ ਤੋਂ ਵੀ ਬਾਹਰ ਹੈ ਇਸ ਵਾਸਤੇ ਅੰਗਰੇਜ਼ੀ ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਮੈਂ ਚੋਂ ਕਿ ਜ਼ਿਆਦਾ ਪੜ੍ਹ ਨਾ ਸਕਦਾ ਅਖਰਾਜਾਤ ਨਹੀਂ ਹੈ ਮੈਂ ਖੁਦ ਅੰਗਰੇਜ਼ੀ ਤਿਆਰ ਕੀਤੀ ਸਰਕਾਰ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਹਜ਼ਰਤ ਵਾਸਤੇ ਵੀ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਦਾ ਮਰਕਜ਼ ਇਹ ਉਹ ਅੰਗਰੇਜ਼ੀ ਜਿਹੜੀ ਪਛਾਉਣੀ ਵੀ ਮੁਸ਼ਕਲ ਹੈ ਤੇ ਅਗਰ ਨਾ ਪਛਾਉ ਤਾਂ ਤੰਮੀ ਦਫਨਾਉਣੀ ਵੀ ਮੁਸ਼ਕਲ ਹੈ ਇਸ ਅੰਗਰੇਜ਼ੀ ਦਾ ਮਤਲਬ ਫੁੱਲ ਸਟਾਪ ਦੀ ਆਪ ਹੀ ਬੰਦ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਇਹ ਅੱਜ ਤੱਕ 26 ਸਾਲ ਹੋ ਗਏ ਮਾਂ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਾ ਮੈਂ ਅੰਗਰੇਜ਼ੀ ਕਿਵੇਂ ਪੜਦਾ ਪਿਆ ਪਰ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਮਿਠਾਸ ਦਾ ਸਬਾਬ ਹੈ ਜੀ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਹਾਲਾਤ ਬਾਰੇ ਸੁਣ ਕੇ ਮੈਂ ਨਾ ਕਿਸੇ ਸਿਆਸਤ ਨਾਲ ਕੋਈ ਤਲਕ ਨਹੀਂ ਮਜ਼ਾਕ ਨਹੀਂ بسم اللہ الرحمن الرحیم پاکستان سٹینڈرڈ ٹائم اپنی اپنی گھڑیوں تو اپ بھی دیکھ لو اگر اپنے کول گھڑی موجود نہیں اج کل مسلمان تو فرض ہے جس مرضی مسجد تو گھڑیاں لے کے ٹائم گواڑیاں دسے نہ پھر تو ویٹن فور لیڈیشن کٹ گیا ہی از کیپ ا فول مام فور لیگ سبمیشن کے گیان سے فول گو مام ا پولیشن ہی از بیگن گورنمنٹ پاکستان ہی از اویلیبل پریزیڈنٹ مسٹر آصف زرداری شالا بوس بیماری تو ویٹن ہول گو دیوین فارمیشن گیا At the level of whole population, again, whole poor, low poor in government, Pakistan is Prime Minister, Mr. Raja Parvez Ashraf, who has not been able to hold poor Pakistan to give them money. Beautiful formation. Have given for local scan, a bit full payment scan, decision given Karachi, Hill Polo, MQM, Mr. Iltaf, Harshad Magda, Saab, Loophole, which came from Paul, the Ganesh of the Kid, Helivision, Olamai Crown, Mr. Fazlur Rahman, under Koi Horbian, Bar Koi Horbian. Loose Kivirishan, had given for Miyawali, Loose Kivir for Mr. Imran Khan, Palata Koi Dares, Shor Sharab on Aikal, Abu Pichu Jawabaji. The Peter Paul, Levy Singh Khan Paul, Langan for the Mission, Chaudhry Biradra, Mr. Purvez Ilai, Jinagya Pandit Tabai Surahabat Tayar Vadin. Loose Paul, which can even fall again, and for the Mission Khan, Dulus Ben and Lahore is arriving, Sharif Biradran, نہ کوئی فائدہ تے نہ کوئی نقصان بڑی مہربانی سر شکریہ Levy's cap, a popo move for, Levy's and can the gala seat for, the payment can the gala fall against Karafana, Howl on Afghanistan, Mr. Hamid Karzai, General the Sardinal, Judei Sada Bacha Bacha Karzai. The leader for, Lee's commission can, had Thurber Bonus in Japan, Mr. Yung Yang. Aspirations, Lord Paul, Vivian Khan and China, Mr. Shin Chan, Shu Shu, a followed by Ganesh. He followed Vivian Khan, Paul of Olanga Scan, is this girl America, his poll of Mr. Obama, Harkis Hida Mama, who's called, Livy the Paul, Paul the Vision, get the Ganesh of Khod and Kapanama at night. Very good, Mani Lapas, who's here, Kabadro. It's a good father, bypass to Erbil. اصل عربی نہ تے کوئی تعلق نہیں سر ایکسکیوز می یہ کام اٹھے گی سر فلیٹ تے رکھ لو کیمرہ بھی شامل ناراض نہ ہوئے عربی کی زبان ہے یہ ضروری نہیں ہوندی جیسے ہن اللہ معاف کرے کوئی اسی دی کوشش کریں دی اس پاسے نہ جا اللہ پاس معاف کرو جے لو جا حقیقت دنیا کدی نہ گئے چنگے بعد گاؤں کرے تا خیر بھی قران پڑھ دے پیو پر علی تو اپ اپ عذاب جویں جویں لکھ دتے عربی ابو جہل دی زبان ہے ہن عربی ہاں کچھ عربی نہیں نہیں اوندے عربی رل دی تے بیت الخلا لکھوندا ہے ہن بند عربی سمجھ کو سان چمے درو عربی تے بھی اپنے ہاں آ دے جی اس دے اندر اندر انشاءاللہ میں موڑے سا یہ عربی اودے نہ گاسی ساڈے کو میں گل زل غور نہ کرے تے معذرت نال کوڑیاں گلاں بھی سوال لگ سن بھئی اے تو ساڈے کول پاکستان دے وچ سب توں وڈا بڑا شوق ہے بھائی باہر ونجو تے پیسہ کماؤ ضرور کماؤنا چاہیے جنہاں دا فٹ ہوئے وا او نہیں مڑے تہاڈی وجہ نال بھی کچھ گھر بچل تے ساڈے جے بندے دے گھر جاندے لیکن اے جڑا عام فالتو شوق ہوندا نا بھائی کھوتے ریڑی بیچ کے پیسے پورے کر گڈجی دے گانے چا گنے اما دے وقت آگ تاں کما کے دے نہیں چھوڑے او بندے وشو دے ایئرپورٹ تے بس مکھیاں جل کے پچھ دے رہن میں ڈیا لگیا ڈولاں مشین نا اس کے ہوس اس واسطے انہاں دے بچن انہاں دی بچن خاطر ایک میں مذاق دا گل سنانا با عربی
ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਸਾਡੇ ਬਾਹਰ ਤੋਂ ਜਿਹੜੇ ਭਾਈ ਆਉਂਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਵੀ ਪੋਜੀਸ਼ਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉੱਥੇ ਜੋ ਕੁਝ ਹੈ ਇਹ ਤਾਂ ਅਸੀਂ ਨਾ ਦੱਸੇ ਜਿਹੜੀ ਇੱਥੇ ਪੋਜੀਸ਼ਨ ਹੁੰਦੀ ਉੱਥੇ ਅਸੀਂ ਕਿਵੇਂ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਰਿਸੀਵ ਕਰਨ ਅਸੀਂ 에어ਪੋਰਟ ਤੇ ਬੈਠੇ ਆ ਤੇ ਸਾਡੇ ਨਾਲ 4-5 ਬੰਦੇ ਮਜ਼ੀਦ ਵੀ ਰਲ ਬੈਠੇ ਨੇ ਕਦੀ ਕਦੀ ਵਿੱਚ ਬਾਬਾ ਵੀ ਜ਼ਿੱਦ ਕਰਨ ਦੇ ਪਾਂ ਤਾਂ ਕਾਜੂ ਨੂੰ ਕੱਢਣਾ ਵਾ ਉਹ ਜਵਾਬ ਦੇ ਦਿੰਦੇ ਬਾਬਾ ਜੀ ਉਹ ਕਾਦਰੂ ਤਾਂ ਪਰਸੋਂ ਉਹਦੀ ਫਲੈਟ ਹੈ ਤੇ ਫਲੈਟ ਕੀ ਹੁੰਦੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਸੀਂ ਫਲੈਟਾਂ ਦੀ ਕਮੀ ਦਾ ਫੜਾਉਂਦੇ ਨੇ ਤੋ ਸਹੀ ਫਲੈਟ ਕਿਦੋਂ ਕੱਢ ਦਿੱਤੀ ਬਾਬਾ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਘਬਰਾਓ ਨਹੀਂ ਦਸੀ ਵੰਜੀਏ ਨਾਲ ਕੁਦਰਤੀ ਤੌਰ ਬਾਬੇ ਵੀ ਨਾਲ ਕਰਨ ਵੈਣਾ ਉੱਥੇ ਵਜ ਰਸੀਵਲ ਰਸੀਵਿੰਗ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪੈਪ ਲੱਗੇ ਹੁੰਦੀ ਉਹਦੇ ਤੇ ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਨਾਲ ਲੰਮਾ ਪਾ ਛੋਣਾ ਬਾ ਖਲੋਤੇ ਰਹੋ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਮਿਲੋ ਇੰਤਜ਼ਾਰ ਵਾ ਪੀ ਆਈਏ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਹੈ ਕਦੀ ਟਾਈਮ ਤੇ ਸ਼ਾਹਿਦ ਨਾ ਹੋਸੀ ਉਹ ਟਾਈਮ ਤੇ ਨਹੀਂ ਆਉਣਾ ਤੇ ਕਾਫੀ ਦੇਰ ਖਲੋਤੇ ਖਲੋਤੇ ਉਸੇ ਬਾਬੇ ਦੇ ਨਾਲ ਜੀ ਪੂਰੀਆਂ ਦੋ ਪੁੜੀਆਂ ਸਾਹੀ ਲਸਵਾਰ ਥੋਕ ਛੋੜਨੀ ਤੇ ਬਾਬੇ ਪੁੱਛਦਾ ਹੀ ਰਹਿਣਾ ਨਹੀਂ ਕਾਦਰੂ ਜਾਣ ਕੇ ਆਪ ਲੇਟ ਨਹੀਂ ਬਜ਼ੁਰਗੋ ਪੂਰਾ ਜਹਾਜ਼ ਲੇ ਕਹਿੰਦੇ ਦਿਮਾਗ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਕਾਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਲ ਮੰਨ ਪੱਜਾ ਤਾਂ ਕਿਦੇ ਉੱਤੇ ਜਹਾਜ਼ ਕਿਸੇ ਹੋਰ ਦਿਨ ਤੇ ਖਲੋ ਤਾਂ ਨਹੀਂ ਜਾ ਤੱਕ ਫੜਨ ਲੱਗ ਪਿਆ ਭਾਜੀ ਉੱਤੇ ਕਿਦੋ ਕਹਿੰਦਾ ਇੱਕ ਪਾਕਿਸਤਾਨ ਗੈਲ ਤੋਂ ਜਿਹੜੀ ਹਰ ਸ਼ਹਿ ਹਵਾਉਂ ਕੇ ਦੱਖਣ ਰਹਿੰਦੀ ਇਹ ਮੈਂ ਮੱਜੇ ਹਵਾਉਂ ਜੀ ਨਾ ਖਲਾਲ ਸੱਜਣਾ ਦੀ ਮਰਜ਼ੀ ਤੇ ਪੈਦੋ ਮਮ ਛੇਰਿਆ ਨਾ ਹੋਟਲ ਜਾ ਕੇ ਖਲਾਲ ਚੜੇ ਇਹਨੇ ਜੀ ਮੁੱਲ ਗੱਲ ਕਰਨੀ ਹੁੰਦੀ ਠੀਕ ਹੈ ਜੀ ਥੋੜੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨਾਂ ਦੀ ਆਮਦ ਹੁੰਦੀ ਜੀ ਅੱਗੇ ਟਰਾਲੀ ਜੀ ਬਰੀਫ ਕੇਸ ਹੁਣ ਕਿਸੇ ਹਰ ਬੰਦੇ ਤੇ ਨਹੀਂ ਚੈੱਕ ਕਰਨੇ ਆਉਂਦੇ ਵੇ ਵਿੱਚ ਕੇ ਦੋ ਘੰਟਾ ਬੌਸ ਕੀ ਜੀ ਥੱਲੇ ਲੱਠੇ ਜੀ ਥੱਲੇ ਮੁਲਤਾਨੀ ਖੁਸ ਹੈ ਜੀ ਦੋ ਹੱਥੇ ਚ ਮੋਬਾਈਲ ਬਾਮ ਇੱਕ ਦੀ ਸਮਝ ਲਓ ਇਹਦੇ ਆਪਸ਼ਨ ਕਿਤਨੇ ਬਾਰਾ ਲੋਸ ਚਾਹੇ ਹੋਣੇ ਚੈਨ ਪਾ ਲੈਣੀ ਰਾਡੋ ਗੜੀ ਬੜਾ ਪਤਨੀ ਕਿਦੋ ਆਈ ਰਾਡੋ ਰਾਡੋ ਗੜੀ ਬਣ ਲੈਣੀ ਹਰ ਸ਼ਾਇਦ ਨਿਜ਼ਾਮ ਬੜਾ ਬਿਹਤਰੀਨ ਸੈਟਿੰਗ ਕਰਕੇ ਕਦੀ ਕਦੀ ਹੋ ਸਕਦਾ ਅੱਖੀ ਤੇ ਚਸ਼ਮਾ ਵੀ ਲਾ ਲੈਣਾ ਹੁਣ ਡੋਰਾ ਉਹਨਾਂ ਨਹੀਂ ਵੇਖਣੀ ਤੇ ਜਿਸ ਨਾਲ ਉਹ ਮੀਆਂ ਮਮ ਦੇ ਪਿਛਲੇ ਨਾਲ ਟਰਾਲੀਆਂ ਲੈਂਦਾ ਵਧ ਰਿਹਾ ਨਾ ਉਹਦੇ ਕੋਲ ਕਿਵੇਂ ਲੱਗ ਪੈਣਾ ਹਲੇ ਕਿਆ ਲਿਓ ਬਾਰਾ ਨਸੀਬ ਦੀ ਗੱਲ ਹੈ ਉੱਥੋਂ ਜਿਹੜੇ ਏਸੀ ਬੰਦਿਆਂ ਨਾਲ ਸੀ ਵੀ ਆਦਿਆਂ ਬਈ ਯਾਰ ਸ਼ਾਇਦ ਹੀ ਬੰਦੇ ਬਾਹਰ ਬੈਂਦੇ ਨੋਟ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ ਦਰਖਤਾਂ ਨਾਲ ਇਹ ਬੈਂਦੇ ਨੇ ਖੋਂਦੇ ਰਹਿੰਦੇ ਬਸ ਖੋਂਦੇ ਰਹਿੰਦੇ ਬਸ ਖੋਂਦੇ ਰਹਿੰਦੇ ਖੋਂਦੇ ਰਹਿੰਦੇ ਦੋ ਸਾਲ ਜਿਹੜੇ ਪੜ੍ਹਨੇ ਉਹ ਬਰੀਫ ਕੇਸ ਆਈ ਪਾਉਂਦੇ ਤਾਂ ਉਹ ਲੱਗੇ ਆਉਂਦੇ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਸ਼ੋ ਨਕਲੀ ਹੋਰ ਉਹਨੇ ਮੈਂ ਵੀ ਦੋ ਮਹੀਨੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਵਿਜ਼ਿਟ ਤੇ ਗਿਆ ਜੀ ਦੁਬਈ ਅਬੂ ਜ਼ੈਦ ਅੱਲਾ ਮਾਫ ਕਰੇ ਇਮਾਨੁੱਲਾ ਗੱਲ ਨੇ ਬਣਾ ਲੈ ਇੱਥੇ ਜਿਹੜਾ ਚੰਗਾ ਵੱਡਾ ਬੰਦਾ ਆ ਜੀ ਉੱਥੇ ਟੂਟੀ ਖੋਲਣੀ ਪਾਉਂਦੀ ਸ਼ਾਮੀ ਟਾਈਮ ਆਪਣੀ ਬੁਨੈਣ ਤਾਂ ਕੰਮ ਅਸ ਕੰਮ ਉਸਾਂ ਧੋਣੀ ਹੀ ਪਾਉਂਦੀ ਤੇ ਸਾਡੇ ਅਬੂ ਜ਼ੈਦ ਵੀ ਦੁਬਈ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਸ ਖਲੋ ਗਈਆਂ ਟਾਈਮ ਇੱਕ ਭਾਵੇਂ ਜਿੰਨੀ ਮਰਜ਼ੀ ਮੁਸਲਮਾਨ ਸਿੱਧੀ ਪਾਈ ਜਾਂਦਾ ਪੁੱਠੀ ਜਾਂਦਾ ਡਿਊਟੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜੀ ਤੇ ਮੈਂ ਚਲੋ ਅਗਵਾ ਉਹ ਪਾਰਸਲ ਆਉਂਦਾ ਜੀ ਜਿਸ ਬਿਸਮਿਲਲਾ ਇਸ ਪਾਕਿਸਤਾਨੀ ਦਾ ਪਾਰਸਲ ਹੁੰਦਾ ਐਡਾ ਦਾ ਲਡਾਉਂਗਾ ਉਹਦੇ ਜਾਂ ਸ਼ੈ ਪਾਈ ਹੋਣੀ ਉਹ ਤੇ ਨਾ ਪਾਉਣਾ ਕਿਵੇਂ ਭਾਵੇਂ ਕਿਸੇ ਯਾਦ ਹੀ ਬੋਲੀ ਅਮਾਰੇ ਡੱਬਾ ਨਾ ਪਾਈ ਆਓ ਪਿੱਛੋਂ ਥੱਲਣਾ ਐ ਲੈ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਚਲੋ ਗੱਡੀ 'ਚ ਬੈਠ ਜੀ ਸ਼ਾਮ ਦੇ ਟਾਈਮ ਆਉਣਾ ਬਸ ਸਾਈ ਦੋ ਸਾਲ ਲਾਲੇ ਜੀ ਇੰਨੇ ਨੇ ਸਿਰਫ ਜਿਹੜੇ ਇੱਥੇ ਸਾਡੇ ਕੋਲ ਆਉਂਦੇ ਇਹ ਰੈਸਟ ਕਰਦਾ ਇਹ ਇਹਨਾਂ ਦੀ ਇਹ ਨਹੀਂ ਬਾਗੂ ਆਖੜੇ ਨਹੀਂ ਇਹ ਉੱਥੋਂ ਦੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਤਰਾੜੀ ਮਾਰੇ ਛੋੜੀ ਇਸ ਨਿਜ਼ਾਮ ਵੱਲ ਆਪਾਂ ਸਭ ਕੁਛ ਲਿਖਿਆ ਬਾਦਲ ਵਿੱਚ ਜਿਵੇਂ ਵੀ ਨਿਜ਼ਾਮ ਇਸ ਚੱਲਣਾ ਹੀ ਚੱਲਣਾ ਸਾਡੀ ਤਰਫ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਇਹ ਹੈ ਆਪਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਕਿ ਇਸ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਇਹ ਖੁਦਾ ਵਹਿਦ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਤਨੀ ਡਿਊਟੀ ਅਸੀਂ ਬਾਹਰ ਦੇਣੇ ਆ ਬਾਹਰ ਮੁਲਕਾਂ ਖੁਦਾ ਇਹ ਹਕੀਕਤ ਗੱਲ ਹੈ ਮੁਰਸ਼ਦ ਨੂੰ ਨਜ਼ਰ ਰੱਖ ਕੇ ਇਸ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ ਇਤਨੀ ਡਿਊਟੀ ਦਿੱਤੀ ਵਈ ਹੈ ਤੇ ਮਾਂ ਨਾ ਉਸ ਨਾਲੋਂ ਡਬਲ ਪੈਸਾ ਵੀ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਵੀ ਇੱਥੇ ਪਰ ਆਪਣੀ ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਉੱਥੇ ਰਹੋ ਇੱਥੇ
بڑی مہربانی عربی دے غور کریں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ والسمين راسب اليات كرزون بمن على خوض الى سبيا لا تقرزون شيء بمن على خد بنا عربي من الصبين لا تنزلين والچقوالين غير مسلمين بڑے عرصے تو بعد گٹپین عربی بنا ایتھے اجے اونے دا اونے حالاتین عربی نہ کو سڑکین نہ کو روڈین عربی نہ مولا صبین نہ گلیاں دے وچ گندین عربی بنا بندہ بس پریشانین نہ بجلی نہ پانی نہ مدبی الحمدللہ پڑھین عربی مولا صبین دی دادا ورا صحیح عربی سبینا جلے اگو وعد دو بوڑ گنن امین اونا وعد منجیت بہین علیبین من اوسامش نمبو بنین والنچوڑین علیبین من گلاس پیشین والکرین آخرین ساڑھے بچ اچھا لکتری خونین والبچین سبینا لیکن تو آڑے بات بات بھی اسی حاضرین آخر دگڑیا ہٹیا بچین مرضیت دھول سٹین یا کی بھی دفنین عالمی مولا سبینا کیونکہ اسا تا اگلے الیکشن میں مرین تو تا ہمیشہ زندہ روین عالمی مولا سبینا تقرا زمین و سغل و طبیمین الاخرہ صحیح والا سبینا لکھنانا انڈین والوزیر عزمین لخ لانت علال کاذبین عربی عمر سمیم اللہ سمیمین خلا سمیمین کشمیرین ورسادین خام خا کتیاں لی زید کرین عربی مین اللہ سکرین بیلا ملین علمون سمیمین ڈھولیالا دے کسائیاں گے جڑین ول سمیمین اللہ مٹی رکھین ول اتی کترین نکہ نکہ کمینین ول بنین عربی مین اللہ سمیمین حک شابرین ول بھرین عربی مین اللہ گلٹرین سٹین توجین ول شابرین ول بولین پرین آخر تجڑ بچ والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ والسلام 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 علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بڑی مہربانی اللہ پاک سب خوش رکھے آباد رہو یہ تہاڈی محبت ہے تہاڈا پیار ہے کوشش کریں دی وجہ تو تک سارے کو ایمان نا یہ اس دور دے وچ ہساونا بڑا مشکل اگو ڈر بھی لگدا رہندا کو کھلو دل ساڈے نال نہیں بسم اللہ لیکن فنکار ساج اوندا اگر تھوڑی بہتی ہو بھی ونجے تے اسی ساجی گل کرنے ہیں کیبل صرف چند منٹ ہت چار روک جے تہاڈی بڑی بڑی مہربانی بس میں یہ آخری ائٹم پیش کر کے بعد چا پی گیا حضور والا دعا کرو پٹھان اپنے ملک وچ اللہ پاک لے ونجے کیونکہ باقیوں تو کی مہندے نہیں صرف اللہ ہی ہے نہ لے ونجے کیوں کہ انہاں دی جتنے پنجاب وچ مزے ہیں جتنے پاکستان وچ مزے ہیں مرندے ودن تو نہ پوچھنے والی کوئی اگوان ہی کجے سارے تو دے نہ رہے بس ہاڈا قاتل کیڑا ہے اور اللہ معاف کرے پیداوار بھی لوں زیادہ کیوں کہ انہاں دن جلدی جلدی تیار ہو کے تاں جی اگلا سارا جڑا ہو ہاں وہ اسی پوری کر کے نا جڑا ساڈا ارادہ اور پٹھان دا سودا کرے نے حیرانگی دی گل ہن پٹھان نال سودا پوندا خود کا شمل ہاں بھائی کتنے پیسے کتنے دے اوہاں کہ یار مانگ تو فلانی پھٹڑا کی دی مسجد تھی یہ رہی ہے کوئی تقریباً 35-40 دے دی اس خوش ہو کے دے دینا ہے اگوں پٹھان دی مرضی جے طبیعت خراب ہو گئی دی نہ سمجھے خود کا شاد پچھو بھائی کیمرا او دی مرضی گٹر کال کر یار بس ٹھیک دی ہے لیکن سفر بہت تنگڑوں اوتھے او زیادہ ٹھپو تے سیدھا جنت وچ پہنچو او جی گل کرے نا پے پٹھان دی مننی پوندی برادری دے بندا او دی گل بوڑی دی تے مننی پوندی او جنت لبدی ٹریک تے بہر اللہ پاک خوش کرے پٹھان انعامی پرچی کی دیجی 30 روپے دی پٹھانے دا قدرتن انعام نکل آیا پٹھانے دا نام پڑھے انہوں نے اطلاع کمپنی اطلاع دی تھی کریچی تسی فلانی جگہ دے پہنچو تو آڈا انعام نکلا پٹھانے تیاری کی تھی اتھر پہنچ گیا دفتر چلے رابطہ کیتا سونا نا حاضر ہو کہا دا یہ لکھئی کدری نا زکتن دینے در بہو کو پانی پانی مان چوڑ یہ اگر تو سفر بڑھے پیچھے بھی جوڑی انہا جناب دستی کی در 90 لاکھ روپیہ گین کے پٹھان کے ہتھے در رکھے پٹھان گنے در گنے در گنے ادھی نسوار اسنا نوٹن آبی لاج ہو جائے بھئی تسلی ہو در بھئی جین من نوٹن
ਉਹ ਗਿਣ ਕੇ ਦੇ ਪਠਾਨ ਸੱਟੇ ਇਹ ਤਾਂ ਨਾ ਮਿਲਾ ਕੀ ਉਸਾ ਕਿ ਯਾਦ ਆ 10 ਲੱਖ ਰੁਪਏ ਕੋ ਕੰਪਨੀ ਦੀ ਕਟੌਤੀ ਹੋ ਗਈ ਕੋ ਇਨਕਮ ਟੈਕਸ ਹੈ ਤਾਂ ਨਾ ਮਿਲਾ ਹਮਾਰਾ ਬਾਤ ਸੁਣੋ ਹਮ ਪਠਾਨ ਬਾਤ ਇਹ ਕੀ ਕਰੇ ਪੈਸੇ ਦੀ ਤੂੰ ਪੂਰਾ ਦੇ ਨੀ ਦੇ ਤਾਂ ਹਮਾਰਾ 30 ਰੁਪਏ ਵਾਪਸ ਕਰ ਹੁਣ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮਿਸਾਲ ਪੈਣ ਕੋ ਆਇਆ ਕੋ ਨਹੀਂ ਪਠਾਨ ਦੇ ਸਾਹਿਬ ਨਾਲ ਪਠਾਨ ਇੱਕ ਸਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਟੈਲੀਵਿਜ਼ਨ ਪਿਸ਼ਾਵਰ ਥੋੜ੍ਹ ਜਿਹਾ معمولی جڑا ہونے او تے کدی کدی معاش تے چلے کوندا اگر کوئی فنکار فارغ ہو تو خوشی دے کے عوام پر رابطہ کرو فنکار دے کے تعلق عوام نال لیکن مر پٹھان دی مرضی دی گل ہے اوتھے ایک پاکستان سارے کدی کدی نیوز کاسٹ تے خبراں پٹھان والے نہیں اوندا تے نال ہی فلور ملے آٹے والی او دے وچ جڑا پٹھان ڈرائیور تے کہندے او صاف کیمرے تے آیا ساؤنڈ ایکشن پٹھان خبراں شروع کر دیندا جو صاف باویں پتہ ہو میں بجے میاں علی لوڈ کر کے آیا ہاں سلام علیکم خدا پاک کی خیر پشاور ماں کا دعا آپ نکل گئے من گئے پھسا تا جو والی چیز زاما وخلا نا تا یو چیز زامی ول کلا نا پاما ول کین دا ول سی کی زاما ول نا تو ما تو ما وی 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 تا حکومت پاکستان دا ڈیر ڈیر ظلم کڑی دی پاما وخلا نا ہندواڑا سستا کڑی دی نسوار مانگا کڑی دی چیا ول کی وچ دم ما پاخلا نا سر لکی دا ما وخلا نا ایتھے ہن توتلا پٹھا ساڈا پنجابی تھتھ ہوے نو سو پچھو بچار کیتھے او دسے نا بازاں دا لتی خال اے جدو پٹھان دی سیڈی سکریچ ہوندی نے اے دا ذرا انداز ذرا ہور ہوندا او ذرا ملاحظہ کرو تا دا ول کی کر اوے اوے تا دا ول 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 تا دا ول ول مقصد آپس گپ ماری سپیڈ بھی تیز چلدے چلدے نسوار بھی رکھنے دمو نو سنگ دینو بابا نو سنگ کی منو بابا نو سنگ نکلے بابا کو دانا ٹھیک دی ماما کو سنگ نال جے با 1.5 کلو نسوار تے چیا ول کھنے نے سنگ کی دادا ماما کو سنگ کی دامی ول کی یا ماما تا کھاتے توے توے بڑی مہربانی جناب اللہ پاک سو خوش رکھے جی بہت شکریہ دیٹس اسلم چلا جی سرکار کرو پڑھال جی بڑی مہربانی جناب سرکار کرو تواڈے زیادہ سی مشکور اللہ پاک خوش رکھے